وي سپاهي سوتلي. جي جيو سائين جيو ڪيان. اوٻاسيون ٿا ويٺا ڏيون مون. ها. ويهه ويهه. وڏي سندو ڏينهن آ ڪڏهن مانيء جو ته گرهه ئي ڪونه آيو آ ڪو الائي ماڻهن ماني ڪئي آ الائي سڀ بک تي هن ڀلا ڪو بک تي ڪلامڙو ٻڌائي ته ڪو فرحتڙي اچي. اگهه وڌائي ماڻهو ڦري، پئسا کپائيندس عيد تي. بيهجانء وري ٻڌاء هونء هجي ڪري ٻڌاء ته ڇا چئي وئي اهو الائي ڇا چئي وئي مان سمجهيو ڪونه. اگهه وڌائي ماڻهو ڦري، پئسا کپائيندس عيد تي. پاڻ کي پائونڊر هڻي. واهه. پاڻ کي پائونڊر هڻي توکي وڻائيندس عيد تي اگهه وڌائي ماڻهو ڦري پئسا کپائيندس عيد تي. دل ٿي چئي ته نڙيء کان وٺي اتي رنبيانء هي راڳ ٿو ٻڌائين پيو. بي سرا، نه سر، نه آواز، ايگي ڪئين پيا اي ٿو ويٺو ڪرين پيو، برساتي ڏيڏر. صاحب جيڪا من ۾ آ اها ئي ڪڍندس. وعليڪم سلام ڀلي آئينء، ڏي حوال، هيء ماني تون اسان جي لاء کڻي آئين آن، توکي خبر اهي ته ٻئي ٿاڻي تي بکيا گدڙ ويٺا آهن، کائي ڏسون ته ڪا فرحتڙي اچي. صبح کان وٺي ڪنهن سڄي ڳوٺ مون سار نه لڌي آ ته ڪو مانيء جو گرهه کڻي وڃون. هو به اسان جي تحفظ جي لاء ويٺا آهن. لک شابس ٿي، سچي پيء جي ڌيء آن، پاڙي جي وڏي معتبر مائي تون آن. ڀائي جس هجئي، جس هجئي، سئو بار جس هجئي. سئو بار نه، ڪروڙ بار جس هجئي، صبح لاڪو اسان جي پيٽ ۾ ائين ڪرڙاٽ آهن بک جا، جيئن ڪچي ۾ پوليس جي پيٽ ۾ ڪرڙاٽ هوندا آهن. پر هاڻي چڱو ٿيو تنهنجي وڏي مهرباني جو کڻي آئينء، کائي تنهنجي وڏن کي ٿا دعا ڪيون. اي صاحب، هي ائين آ جيئن اوندهه ۾ چوڏهين جو چنڊ اچي ويندو آ، اسان جي دلين ۾ به ائين ماني ڏسي ڪجهه روشني اچي وئي آ. بيشڪ بيشڪ. سر، هي ماني توهان جي لاء ناهي. اسان جي لاء ناهي؟ نه. باقي هتي تنهنجو پيء ويٺو آ، ڏاڏو ويٺو آ، ڀاء ويٺو آ، اٿئي ڪير هتي جنهن ڏي کڻي آئين آن؟ اسان ٻن کان سوا ٽيون هتي آهي ئي ڪونه. سر، هتي ڇهون مهينو آ، منهنجو مڙس لاڪب ۾ آ، مان ان لاء ماني کڻي آئي آهيان. اڙي گلوء جي جو هتي. اڙي صاحب واهه جو ڳجهارت پڪڙي. ڪتي وانگون اڪيلو واڙيو ويٺو آ، ڇهون مهينو آ، نه مالڪي ٿا ڪيوس، نه ڇڏايوس ٿا. اهي ڇهه مهينا تنهنجا ڪيڏا ڏکيا گذريا هوندا مڙس کان سوا. هاڻي ماني جيڪا آهي نه، تنهنجي مڙس تي ائين نه ويندي. ڪيئن ويندي؟ هن ۾ جو تون وجهي آئي هجين زهر، پئي لاڪپ ۾ مري. اڳ ۾ ليبارٽري ٽيسٽ ٿيندي سائين. ٻئي اسان جي ڳاٽي ۾ اچي پوندا ڪيس. تنهن جي ڪري هن مانيء کي اسان پهريون چيڪ ڪنداسين. ڊاڪٽر ايندو. جي سائين جي. مان توهان کي ڪهڙي ٿي لڳان؟ تون ڪو تنهنجي نرڙ تي لکيل آ، ڇهون مهينو آ مڙس کان ڌار آهين، زهر ڏئي هن کي لاڪپ ۾ ماري ڪرين ٻي شادي ته ٿئي ان جي لاء ناحق، تنهنجي ڪري ماني ائين ڪونه کارائينداسين تنهنجي مڙس کي، پهريون چيڪ ڪنداسين، جيڪڏهن تون کائي ڏيکار جيڪڏهن هن ۾ زهر ناهي پيل ته تون کائي ڏيکار. ٺيڪ آهي مان کاوان ٿي، توهان کي نه کائڻ ڏيندم. نه اسان نٿا کائون اڳ ۾ تون کائي ڏيکار ته اسان کي خبر پئي ته مانيء ۾ ڪجهه ناهي. آ اچي کڻ ماني کائي ڏيکار. کاء ڏسان هن ۾ ڪجهه ڪونهي ڪو. هي ڇا ٿي ڪرين پئي؟ صاحب منهنجو وات پاڻي پاڻي ٿو ڪري. رس ۾ اڙي وات کي ته بند ڪر هن کي ڏسان. ڪجهه به ناهي. ڪجهه ڪونهي؟ ٻيو گرهه کائي ڏيکار. يا جي ڪجهه ڪونهي ته ٻيو گرهه کائي ڏيکار. هاڻي تو ته چيڪ ڪيو پر هاڻي هن کي اسان پاڻ چيڪ ڪنداسين. جيڪڏهن اسان مري وياسي ته گهورياسي، جيڪڏهن تنهنجو مڙس مري پوندو ته سڄي زندگي اسان جيئري مئل هونداسين، اسان جا ڦول لهي ويندا، لاڪپ ٿي وينداسين. هاڻي کائي ڏسون ٿا، جيڪڏهن اسان کي ڪجهه نه ٿيو ته پوء تنهنجي مڙس تائين پهچايون ٿا پيا. اچي. ڀلي ڪري اچي سرڪار. چيڪ ڪر چيڪ ڪر. سدورڙي آهين. هي هڪڙي گرهه سان خبر ٿورئي پوندي آ. پئجي ويندي. هي منهنجي مڙس جي ماني آ توهان جي لاء ناهي. مائي وڏي چس اٿئي. او چاچا ڪرڙي ڏي. بيهه بيهه. پاڙي ۾ ڏاند ڪٺو اٿئون وڏو. پنج ڪلو گوشت موڪليو هئون اسان ڏي. اهو پنج ڪلو گوشت جو هيڏو ديڳڙو منهنجي مائيء چاڙهيو آ. اڌ موڪليندي، تنهنجي مڙس ڏي به اسان موڪليون ٿا، تون دلجاء ڪر. هو بک تي ويٺو هوندو. نه نه، صبح نيرن تي سيون آيون هون، ملا موڪليون مسجد مون، اهي کارايون اٿس، بک تي ڪونهي، تون دلجاء ڏي ڪر. پوء مان واپس کڻي وڃان نه. نه نه، ٿورو اسان چيڪ ٿا ڪيون، چيڪ ڪرڻ ڏي، فضيلت دار آئين آ، ٿاڻي تي پوليس کي چيڪ ڪرڻ نٿي ڏي، ماني سڀاڻي کان پوء مري پئي تنهنجو مڙس ته وري ڏير سان ڪرڻي پوئي شادي. ها صاحب وارو ڪر مڙسي ڪري وٺ. بس مان ٻه دفعا چيڪ ڪيو نه توهان به هاڻي ٻه دفعا چيڪ ڪيو. اسان ائين چيڪ نه ڪندا آهيون اسان خزانو خالي ڪري پوء چيڪ ڪندا آهيون باقي تنهنجي مڙس جي ذميواري آهي منهنجي مٿان جيڪڏهن بک تي ويهاريانس ته چئجانء. منهنجي مڙس کي منهنجي هٿ جي ماني وڻندي آ. هي تو پاڻ پچائي آ. ها. ڪاٿي بورچاڻي بيٺل آهي ڇا؟ باقي توهان هي ڏيو مون کي. بيهه بيهه ٻوٽي ته اڃا کنئي ئي ڪونهي ڪا. گورپٽ سڀ کائي ويو ڪجهه نه بچايو. دل چاهه ڪر تنهنجي مڙس کي جيڪڏهن بک ماريائون نه ته اسان پيء جا پوٽ ئي ناهيون. ها تون دل چاهه ڪري ويهه تنهنجي مڙس جي لاء ڄاڻ گوشت تيار ٿي آيو. مان پوليس کي پئسا وٺندي ڏٺو آ پر هي ماني کسندي پهريون دفعو ڏٺو آ. ڀلا هاڻي ماني تنهنجي مڙس کي کارايون ته هاڻي جيڪڏهن مڙس سان ملاقات ڪرڻي ٿي ته روپين جو هزار. سائين جيڪڏهن اندر يعني هو ته ٻاهر ٿي نه هزار روپيو ٻاهر جيڪڏهن اندر ملاقات ته 2000، جيڪڏهن نويڪلي ملاقات ته توهان جي نانء تون صدقو وڃان رڳا 5000. هائو، هاڻي ٻڌاء ته هزار واري ملاقات ڪندينء، ٻن هزارن واري ملاقات ڪندينء يا پنجن هزارن واري ملاقات، ڏسم ته تنهنجي مڙس سان ڪيتري دل آ. ڪيتري دل آ، هاڻي خبر پئي نه. ها ٺيڪ آ اڄ عيد جو ڏينهن آهي مان 5000 پنهنجي مڙس کي اڙي ٺيڪ آ ٺيڪ آ اڙي وٺي وڃ ڀيڻ کي او منهنجو مطلب آ هن کي وٺي وڃي مڙس سان ملرائي هل هل ته وڃو لاڪ اپ ڏي هل هل پوء ٿو کڻايانس.